بابا ڪهڙو حال آ خوش آهيو زور سڀ خير خوش الحمدلله چاچا هي خير ڀلا وڏا فائل کنيا اٿئي خير ته آهي توسان. چاچا هي مان ويو هوس زراعت کاتي جي آفيس ۾ جي بابا. هاڻي بينظير هاري ڪارڊ حڪومت سنڌ پئي جي جي ٺهرائي جي چئي پئي ته جيڪي غريب ماڻهو آهن جي غريب هاري آهن انهن کي بينظير هاري ڪارڊ ٺاهي ڏيون جي. ان لاء ويو هوس زراعت کاتي وارن جي آفيس ته جيئن مان بينظير هاري ڪارڊ ٺهرائي اهو سگهان. هاري ڪارڊ آهي ڇا؟ بابا هي جيڪو هاري بينظير هاري ڪارڊ آهي اهي سنڌ جي زميندارن جي لاء ۽ غريب هارين جي لاء حڪومت زراعت کاتي طرفان ٺاهي پئي. جي. هي هاري ڪارڊ جيئن ته پوء ته ماڻهو چون پيا ته سبسڊي ڪارڊ جيڪو بينظير سبسڊي ڪارڊ هلايو ويو ان ۾ ماڻهو چون پيا ته هي حڪومت رڳو ٽيڪس وٺڻ لاء پئي ڪري ان ڪري پئي جنهن جي ڪري اسان پوئين دفعي سبسڊي ڪارڊ ڪونه ٺهراياسين بينظير سبسڊي اهي ڪونه ٺهراياسين ان ڪري ٻين ماڻهو پئسا ورتا اسان اهي ساڳا رهجي وياسين ته هاڻي وري به حڪومت اعلان ڪيو آهي ته جيڪي حڪومت جيڪي به هاري آهن انهن سڀن جا بينظير هاري ڪارڊ ٺهندا ته هي جيڪي آهن هي جيڪو آهي ته جيڪي به شيون جيڪي گورنمينٽ جي طرفان ڏيندي گورنمينٽ جيئن ڀاڻن تي رعايت ۽ زرعي مشينرين تي جيڪا رعايت يا جيڪي آهن جيڪي قدرتي آفتن جي ذريعي توهان جا جيڪي فصل تباهي تباهه ٿي ويا ته انهن کي ڪا مالي معاونت اها جيڪي به سهولتون آهن جيڪو جيڪي گورنمينٽ ڏيندي اها ان هاري ڪارڊ جي ذريعي انهن کي ڏيندي ته ان ڪري گورنمينٽ اعلان ڪيو آهي ته هي جيڪو بينظير هاري ڪارڊ آهي اهو سڀني فارمرز کي ٺاهي ڏنو وڃي سڀني هارين کي ٺاهي ڏنو وڃي ته جيئن انهن جي مالي سهائتا ڪري سگهجي. اڇا پوء اهو ڀلا اهو هاري ڪارڊ جا توهان ٺهرايا آهيو يا وڃو ٿا ٺهرائڻ نه ته مون کي به گڏ پاڻ سان کنيو هلو. چاچا مان ويو هوس اتي پنهنجو جيڪو فارم ڀرائڻ لاء زراعت کاتي جي ضلعي آفيس ۾ اتي مان فارم ڀرائي آيو آهيان. اڇا پوء هاڻ اسان ان ۾ ڇا شرط شروط ڇا آهن اين آء سي جون ڪاپيون يا ڇا سرٽيفڪيٽ يا اهڙي ڪا ڏيڻي پوندي ڊاڪومينٽس يا ڪاغذ جو اسين جمع ته ڪرائي سگهون نه بابا. جزا هي تمام سمپل آهي تمام سادي طريقي سان آهي ڪهڙي اهڙي ڪا به هن ۾ مشڪل ناهي هن ۾ توهان جو فوٽو هڪڙو کپندو ۽ توهان جي کاتي جي ڪاپي کپندي ۽ توهان جي شناختي ڪارڊ ئي کپندي اهي ٽئي شيون کڻي توهان زراعت کاتي آفيس وڃو ته اتي پاڻ اتي زرعي توسيع کاتي جو عملو ويٺو آهي جيڪو توهان جو فارم پاڻهي ڀري اتي جمع ڪرائي ڇڏيندا. پوء ايتري ڳالهه آهي ته پوء هاڻ مون کي به گڏ پاڻ سان وٺيو هل نه. چا ته مان آيو به انهيء جي ڪري هوس ته توهان کي به انهيء جيڪو آهي هاري ڪارڊ ٺهرائڻ لاء توهان کي پاڻ سان گڏ وٺي هلان، ان ڪري توهان جي گهر هلي آيس ته ان ان مان فائدو مان جيڪڏهن مان فائدو وٺان ته منهنجا مٽ مائٽ، منهنجا دوست احباب سڀ انهيء مان مالي فائدو حاصل ڪن. سائين سو سٺي اچو ته ڳالهه توهان کي مان پاڻ سان گڏ وٺي هلان ٿو ته اتي توهان جو هاري ڪارڊ ٺهرائي سگهون. اچو ته هلون بينظير هاري ڪارڊ ٺهرائڻ لاء، اچو ته گڏجي ٿا سڀ هاري ڪارڊ ٺهرايون. هلو هلو بابا هلو.